کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ الحمدللہ میں ٹھیک ہاں۔ تساں یوٹیوب دیکھ رہے ہو ملک مشتاق حسین ولاگ۔ اڄ دے ولاگ دے وچ جناب میں اتھے پہنچا ہاں ٹبیاں دے وچ، تے ٹبیاں دے وچ جناب دیکھݨ ویندے ہیں کیڑھی کیڑھی بور تے آئے ہیں، واہی دی صورت حال ویندے ہیں۔ ماشاءاللہ اتھے مونجی لائی ہوئی ہے، ݙیکھݨ بندے تھل دے وچ، ٹبیاں دے وچ ݙیکھݨ مونجی تھئی یا کوئی تھئی۔ ہاں جناب، کتھے؟ جی السلام علیکم۔ یہاں پر اساں بور تے رہندے ہیں، مونجی لائی تھل دے وچ، ݙیکھو کدی والے کی صورت حال ہے مونجی دا۔ کچھی والی سائیڈ تے مونجیاں بڑیاں، چاول دھان وغیرہ لڳدے ہن۔ اساں آکھے چلو اڄ تھل دے وچ ݙیکھݨ ویکھ لیندے ہیں دھان کیہو جے۔ میں اڄ دی ویڈیو بݨا رہیا ہاں دھان دے بارے تے اس دے بارے ٻئی کجھ لائی ہوئی۔ با کوئی تل گݙے ہوئے، 10 منٹاں بعد او ویڈیو ݙکھیندے ہیں۔ اچھا جناب، تلیں گݙے ہوئے نے، تل دی ویڈیو وچ شامل کریندے ہیں، اس توں بعد مونجی دی ویڈیو شامل کریندے ہیں، اس توں بعد ساری صورت حال بالکل ٹبے پکے کھڑن۔ اے بھائی لڳی ہوئی تل، چھوٹے چھوٹے پئن تل۔ تل توں بعد ݙیکھݨ ویندے ہیں، اڳوں ویندے ہیں مونجی۔ انہاں بھائیاں لائی ہوئی ہے مونجی۔ کیا ناں ہے تیرے؟ میرا ناں عظمت شیر ہے۔ عظمت شیر لائی ہوئی، بھائی جان تسی لائی ہے ݙوجھی؟ مونجی لائی ہے۔ مونجی لائی ہوئی، یعنی کہ دھان چاول جن سمجھدے ہو۔ اتھے لڳے کھڑوتے ہن چاول، اے کیڑھی چیز لڳی ہوئی؟ ݙیکھݨ اے ویندے ہیں۔ با کوئی نے ناڑے۔ اے کیسا ناڑے آ وکھاویں؟ اے با کوئی ہوندے نا۔ ایݙے آونا پچھوں اے لڳی ہوئی جناب نڑی، یعنی کہ حقے دے وچ استعمال تھیندی ہے۔ ٹھیک ہے، حقے نڑی بݨدی ہے۔ جی، اے حقے نڑی ہے۔ اچھا، حقے نڑی ہے۔ ٹھیک ہے جناب، اے لڳی ہوئی حقے نڑی۔ اس توں بعد اے کجھ لائی ہوئی ہے؟ اے گائیں واسطے پٹھے ہن۔ اچھا، ایݙوں آونا سامݨے۔ واسطے مجھیں اتھے رکھے ہن، پر او فارم بݨائے مجھیں واسطے پٹھے ہن۔ اے پٹھے لائے ہوئے نے اتھے؟ جی ہاں۔ ٻہوں پاݨی شاݨی تے وچ حالے تائیں کھلوتے پچھوں پلے۔ پاݨی کس تے آ رہے؟ پاݨی ہے ایہو آندا پئے سولر تے۔ سولر سسٹم لڳے ہوئے، ٻہوں اچھا وی آئی پی ماحول ہے۔ میں ماشاءاللہ بڑا وی آئی پی زبردست ہے۔ ہاں جناب، بھائی جان، اساں آ ڳئے ہیں اتھے تلی دے وچ، تلی حال تائیں پئی چھوٹی چھوٹی، کیونکہ چھوٹی چھوٹی حال تائیں دبی، اے کیا مسئلہ بݨے تلی؟ اے یہاں پر ایک ہنیرا آئے، اس توں بعد بارش آئی، اس توں بعد کجھ کتھائیں ہوئی، کتھائیں پُری ڳئی۔ اچھا، کہ پاݨی یعنی کہ ہیٹھاں دبا ہو ڳئی۔ پاݨی دے ہنیر نال دبا ہو ڳئی، ہر شے یعنی کہ دبی ڳئی۔ جی ہاں۔ اس توں بعد اے تلی یعنی کہ کیونکہ سارے پلاٹ گݙے ہن تلی دے، بہرکل تلی چس دی کائیں تھئی، نارمل نارمل تلی ہے۔ تے انشاءاللہ ݙیکھݨ جیڑھا تہاݙے اڳے درخت وکھایا ہے، کیڑھا درخت ہے؟ او حقے دی نڑی والا جیڑھے ٻہوں پیندے ہن کدی دے لوگ ہیٹھاں، اساں تھل جے نڑ لائے، ݙیکھو، آؤ دا نزدیک انہاں ݙکھیندے ہیں۔ چلو جناب، میں نزدیک ویندے، چلو آؤ۔ پہنچدے پئے ہیں جناب، پچھوں درخت وغیرہ لڳے ہوئن۔ تے ہݨ نپ ݙیکھݨ بھائی حقے دی نڑی۔ چنڳا وی آئی پی کھڑے کھڑے نا۔ اے بھائی جان، اے حقے دی نڑی ہے، بہت یہاں پر تیار ہو گئی ہے۔ زبردست۔ زبردست ہے۔ اے بھائی کٹا کے رکھ دیو تے بعد بھائی کتھے؟ کٹا کے اتھے رکھی تے کوئی بندے لائے ویندے نے دھام تھل دے۔ اچھا۔ وغیرہ سارے کول دھنگاݨا نزدیک ہے پیا، جھنگ دی باؤنڈری، بکھر دی باؤنڈری نزدیک ہے۔ ٹھیک ہو گیا۔ تے اتھوں دے کوئی لوگ لائے ویندے نے تے یہاں پر تیار ہوئی کھڑوتی ہے ہݨ۔ کجھ ایسے لوگ ہن جیڑھے پچھوں وڈھ کے لے وی ڳئے، ایݙے آ تے ویکھ سڳدے۔ اے بھائی، اے پیا تے یہاں پر اے اعلان کیتا۔ کھالا وی موجود ہے اس ٹائم۔ اے اعلان کیتے کہ جیں ضرورت ہے، او بلا فری۔ جی ہاں، بالکل مفت ہے۔ مفت ہے دا کوئی پیسہ وغیرہ نہیں، بالکل اے دا اعلان ہے کہ کہیں بھائی نوں ضرورت ہووے تے اتھے چھا ڳئی، انہاں کول ٻہوں پئی ہے جناب، نڑی وغیرہ جیں لینی ہووے، تساں نمبر تے رابطہ کرو، بالکل فری، بیشک ٹرک لݙا سڳدے ہو۔ ٹرک دی کوئی، ٹرک آ جاندے نے لڑی دا با تھوڑی ہے اس ٹائم۔ ٹرک تے یعنی کہ 2 سالاں دا ٹرک لݙیسی؟ جی ہاں، 2 سالاں بعد ٹرک لݙیسی، اڳاں اساں ہور وی بیجا تیار کریسوں۔ اچھا، اس توں اڳاں با ساری لائناں مائناں لڳی ہوئی، ساری ٻہوں وسیع ہے، یعنی کہ بڑی وسیع ہے۔ اے بھائی ختم کرݨا چاہندے نے، آہدن بالکل ختم ہو ونڄے۔ تے کہیں بھائی نوں ضرورت ہے آ تے شامل ہو کے انہاں لے ونڄو اڳاں، آپ بھاویں ویچو تے بھاویں کے کرو۔ بھاویں جے کرو۔ جے کرو۔ اے فی سبیل اللہ لنگر چلائی کھلوتے ہن۔ ہر کول تھل اچ ویندی نہیں۔ اچھا ٹھیک ہے بھائی، بالکل اے جاڑے دی مضبوط ہو ڳئی۔ ہیٹھاں ہو ٹر ڳئی، نال والی فصل ہی نہیں ہوݨی دی، پروں ݙیکھو یہاں پر ہے وی نہیں۔ اچھا جناب، ویندے ہیں ݙیکھݨ۔ ٹھیک ہے جی۔ اس توں بعد ہݨ منجی دی ویڈیو ݙکھیندے ہیں۔ منجی بھائی تھل اچ کیویں تھیندی؟ جی ہاں، او اڳاں ݙکھاوݨی، اڳاں ویڈیو دا لائک ہی کر ݙیوݨا تے شیئر ہی کر ݙیوݨا۔ انشاءاللہ، ماشاءاللہ، جزاک اللہ خیر۔ ہمارے چینل کو لائک کریں اور سبسکرائب کریں، مہربانی۔ اوکے، اللہ حافظ، thank you very much.